واذكر في الكتاب إدريس إنه كان صديقا نبيا۔ او یاد بکاں کتاب ءِ تہا ادریس علیہ السلام ءَ، بے شک کہ آ ہست ات راستیں نبی۔ ورفعناه مكانا عليا۔ او ما چست کت آ برزیں جاگہے ءَ۔ أولئك الذين أنعم الله عليهم من النبيين من ذرية آدم وممن حملنا مع نوح ومن ذرية إبراهيم وإسرائيل وممن هدينا واجتبينا، إذا تتلى عليهم آيات الرحمن خروا سجدا وبكيا۔ ہمیش انت ہما کہ انعام کتگ اللہ ءَ آہانی سرا چہ پیغمبراں، چہ آدم علیہ السلام ءِ اولاداں، و چہ ہماہاں کہ ما سوار کت انت نوح علیہ السلام ءِ ہمراہی ءَ ماں بوجیگ ءَ، و چہ ابراہیم علیہ السلام ءِ اولاداں، و چہ یعقوب علیہ السلام ءِ اولاداں، و چہ ہماہاں کہ ما ہدایت دات انت و گچین کت انت، وہدے کہ وانگ بنت آہانی سرا آیات مزنیں مہربانے، آ کپنت سجدہ ءِ حالت ءَ و گریوگ ءِ حالت ءَ۔